أعلن سيدي ميديا ويما ورر حقيقة كسليسان سرر قرصون ورر دقدق فضلاً نلتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي أدنو قوع سبتاي مع السند كسو دوادا ورك صباح نمي أعلن سيدي ميديا فضلاً أدنو قوع سبتاي سبسكرايب سار كميل كفرود دعو وركي ودن بي يوا صباح نمي تلادا أخذ بها حساسي أي نوصو سعود فضلاً نلتشوك حق حساسية الدولة الفدرالية الصومالية ودكت سياسيين تدقاق يعلوسك وذا مقالد مقدشة وزير كحجين كوزارة دور فافين الصومالية عبد الرحمن يوسف العدالة وكور بحيي حالة أمان إدلك يا شيء إن رئيس الوزارة روبل أو مجابي جود الجار أهي أكسو شقية هيرجلين تأمر كي أردوان سيء إذا ماذا إسكهر فدي مقالد مقدشة رئيس الوزارة هو حاء هول جلي جود الجار أهي أكسو شقية سيدي لا هيرجلين لها أمر كي رئيس الوزارة أها إن إذا ماذا قلب كسيدا isku hor fadhiya magaalada iyagoo aan mucaarad iyo muhaafid kala ahayn ay dib ugu noqon lahaayeen xiriyahooda lana soo afjaro astaamaha colaadeed ee maalmahan ka taagan magaalada Muqdisho ayuu yiri wasiir al-cadaala sidoo kale Cabdiraxmaan al-cadaala waxa uu sheegay inay jiraan siyaasiin diidan inuu shaqeeyo amarkii raisul wasaaraha isagoo uga digay siyaasiinta dhaqaaqyada aan u adeegaynin danaha guud ee dalka waxaan rabaa inaan bulshada Soomaaliyeed la wadaago inay socdaan dhaqaaqyo ay wadaan xubna siyaasiyeed siin ahi waxaana dadkaasi uga digaya qowlahaasi aan saacideen dadaalka xukuumadda oo ay ka fogaadaan wax kasta oo abuuri kara kalsooni darro ayuu hadalkiisa ku sii daray wasiir al-cadaala si kastaba ha ahaatee waxay shaki xoogan ka qabaan in abaabul xoogan uu ka socdo magaalada Muqdisho dhinaca kale midowga Yurub oo qoraal kulul ka soo saaray ciidanka wali isku hor fadhiya magaalada Muqdisho ururka midowga Yurub ayaa dalbaday in ciidamada militariga laga saaro magaalada Muqdisho caasimadda Soomaaliya iyadoo xiisadii magaalada ka taagneed ay yara qabowdahay hadda danjiraha midowga Yurub ee Soomaaliya u fadhiya Nicolas Berlanka ayaa qoraal uu soo dhigay bartiisa Twitterka ay ku yiri in militariga laga saaro Muqdisho waa muhiimadda koowaad ee iminka dadka doonaya inay cayaaraan kaalin wanaagsan oo ku aadan doorashada waa inay raisul wasaaraha ka taageeraan shaqada muhiimka ahi ayuu yiri in Muqdisho lagu kala qaybiyo maleeshiyo ama ciidamo amni oo leh taliska baxsan qadka taliska guud ma caawinayso shacabka Soomaaliyeed ayuu yiri magaalada Muqdisho ayaa waxaa ku wada sugan ciidamada dowladda iyo ciidamo kale oo dowladda ka tirsan balse ka hor yimid muddo kororsiga madaxweynaha waqtigiisa dhamaada farmaajo iyo golaha shacabka ee laga laabtay sabdidii waxaana raisul wasaare Roble uu dalbaday in ciidamada ay ka baxaan magaalada Muqdisho hase yeeshee ciidanka diidan muddo kororsiga oo hadda u muuqda inay toos ugu biireen ciidamada midowga musharaxiinta mucaaradka ayaa waxaa ku sii biiraya ciidamo hor leh oo kasoo goosanaya dhanka dowladda Soomaaliya taliya ku xigeenka ciidamada booliiska gaarka ee Harmacad Muumin Ciise Maxamuud iyo ciidamo uu hoggaaminayo ayaa ka goostay dowladda federaalka Soomaaliga iyagoo ku biiray ciidanka daabacsan mucaaradka ee la baxay badbaado qaran arintan ayaa aad ugu caraysiisay dowladda federaalka Soomaaliya u digtay siyaasiinta ay sheegteen inay Muqdisho ka wadaan kala qaybinta iyo burburinta ciidamada mucaaradka ayaa sheegay in weli aysan jirin wax la taaban karo oo raisul wasaaraha uu sameeyay si loo aamino sidaa daraaddeed ay ciidankooda joogayaan Muqdisho ilaa dalka uu doorasho ka aado sababtoo ah ciidamo uu soo diro farmaajo oo dhowr jeer weeraray qaar ka mid ah musharaxiinta ayaga oo aan haysan difaac badan dhinaca kale maamulka Puntland oo xukun dil ay ku riday 5 al-shabaab ah maxkamadda ciidamada ee dowlad goboleedka Puntland ayaa xukun dil ay ku riday ilaa 5 xubnood oo ka tirsan kooxda al-shabaab kadib markii ay maxkamaddu sheegtay in dhammaan raggaasi lagu helay dambiyadii lagu soo ogay maxkamadeynta raggan oo ay Puntland sheegtay inay ka tirsanaayeen al-shabaab ayaa ka dhacday magaalada Alkacyo taas oo socotay 2 cisho ee la soo dhaafay xubnaha la xukumay ayaa kala ah Maxamed Haashim Muumin Abu Dayib عبد القادر أحمد أمل أبو عبد الله محمد علي عوكة جيري محمد عبد الله أيان له يا قاسم جيلاني الترابي سيدوك على محكمة داياسي ديس إلا أفر روح أو أي شاعسي إن لقوا يي وحدا بيه بشي هري أبريل أي إهد مركي محكمة عيد مدى بدلان أي حكم هذا سيدان أو كلا أقول ردي شن حبنا دو كتيرسن دقدقاق على الشباب كواسي أو لقوا إيدي يي ورئي دل القرشيسن سكست بدأ قال يهنا ده على الشباب أو كحو جن دول كبور الليدا أي قبل كبري أي ور كل فوق دقاق هيك جيستا ديجانا ده بدلان fadlan dib u daawar keenii hore ee calansida media xog xasaasi ah madaxtooyada Jubbaland oo dalbatay in xilalka laga qaado taliyaasha ciidamada dawladda kuwii weerarada ka geysay magaalada Muqdisho gaar ahaan weerar xoogan ku qaaday madaxdii hore ee dalka fariintan oo si weyn uga nixisay farmaajo iyo Roble wasiirka dawladda madaxtooyada dowlad goboleedka Jubbaland Xirsi Jaamac Gaani ayaa ka codsaday raisul wasaaraha xukuumadda xilgaarsiinta Maxamed Xuseen Roble
إنه حيلك كقاضة تليا شعيدة ما ذكرن ك وزير حرسي أو قرال كيس صور لجبرتي سكار كاي تويتر كأي وحاء وكشي جاي إن رئيس الوزراء هاللوجو باهني هاي إنه أديك سد أودي سد استوري جاهي إسلام ركاسنا أوردمان حيلك كقاضة تليا شعيدة ما ذكرب كسيدا وكوي حسوق بانك جيستي مقالة مقدسه سد كوعد قطب كسجاشني سجالات ده دستور كمل كار كأي سوماليا وحاء كجرا حقوق الرئيس الوزراء يلانتي سفولين تأني دلعسيان أما شقادة كإريان تليا شعيدة مدى وحان كلا تالينا يا رئيس الوزارة الروبلة إناي تهاي إنو أديك سدو أغو ديسا سيئو فائدة دا أغو هلو ميدين تعيدة مدى أيو يري حرسي قاني تاس أولو معنين يا إنو حلكا قادو فهد ياسين جنرال أدواء يسيدو كلا جنرال بيحي أوه تليها لوكتا قرابان الله أفرماجو وزير كورفافين تجوبلان عبد الحسين محمد أيا شالا شيغا إن جوبلان ولي أي شاكي كقبتو سراكي شعيدة مدى إسلام مركاسنا إلا فرماجو وصير رسمي أهي أغو وريجيو أمني قدال كرئيس الوزارة أيسان كقيب قلي كرين شرر لوغا حد ليو أرمها دورشوينكا تا أيا إمي كسي كلفوغي نيسو شرر كي لوغو باقي أما الروبلو أوكو باقي أي أرمها دورشوينكا دالكا دور جير أيا ما مولادا جوبلان يبودلان يميدوغا مشرحين تا أي دالبادين إن حلالك لغا قادو تاليا شعيدة مدى دولة دوكواس أو أيكو أي ذيين إن مدح وينها مدحليد كيسا أو دمادي أي محمد عبد الله فرماجو أو أديك سدي أرمها سياسة دا كونا ويرري مدح دي أسيكا كهوريسي سيكستبها أهاتي جوبلان شروط علوس أي سوهر ديكتي رئيس الوزارة روبلة وحانا لوغا باهن يهي إنو حيلكا كقاضو فهد ياسين ودواء إي جنرال بيحي لنا عكر فرماجو وراقها أقونسيكا كقدومي سفير كعصوبية دالكاسي إتوبيا أفردين دونا دالكا صوماليا مدح وينها مدحليت كيسا دمادي صوماليا محمد عبد الله فرماجو أيا وراقها أقونسيكا كقدومي دنجرها عصوبية دالك إتوبيا وقابل سن صوماليا عبد الفتاح عبد الله حسن دنجرها جمهورية الديمقراطية فدرالك إتوبيا عبد الفتاح عبد الله حسن ومدح وينها لوداقي فرين إيا السلام وقصيدي مدح وينها دالك إتوبيا مروة سهلة أيا ومهد عليه الشعب كي الدولة الصومالية تسود وين تديرن أو لكل مي محمد عبد الله فرماجو أيا أقوار بحية سفير كقولها وحكو أول قاهي أي كنت اللابسة الدولة الفدرالية الصومالية أي دي ديبوديسكا عيدا مدى أدكين تدولة نمدى هرمارين تدقالها لدقالن كأرقق حسدا إيا مسوق ماسوقا دنكي سدنجري عبد الفتاح عبد الله حسن أيا صوب بندقي سيدا أيوغا قوانتا هاي أدكين تحرير كاللبادة دل كردسان إسكاشيغا إيو إس إحترامك وحاونا موجيي أهمية دا أي لاذا هاي دوريستا مدح بناني دا دل والبا وقدم بينتي مدح وينا وقتي سيدا مادا فرماجا أيا تلمامي إن دولة فدرالك سوماليا أي كاكو أنت هاي حوجين تحرير كدبلوماسية دا إيه كردسان إسكاشيغا ديريس واناق إيو وح ودا قيبسيغا إيا دا أو حوغا لسارة يو إن كرلو قادو هير كنرولاد إيو نقالة إيه شعورتا جيسك أفريكا لنا عكلا كوحو بيسان ومان تا ديلك جيستا مقالة دو مقدشو فافاهينا ديراد اهي ايا لغا هلايا ديل ساكا كا دعيس جويس كا عروة ايد كا اي مقالة دو مقدشو كاس او لو جيستي قف شعب اها او واتاي غاري نو عراحة دا اهي سيدا حاقي جيان داد قوب جوغيا لاهي ديلك ايا وحالو صور رميا اني فوليين كوحو بيسان او رساس هوييي غاري غا او واتاي مرحوم كا او لغو مقا عابي جري عمران نور جيدي ورر كا ايا شيغا يا ان مركي هوري او داوع حاليس اي سو غاري عمران بلسة او مركي دنبه او غيريو دي ديك بح حوغن سيدا اي شيغين قوب جوغيا شهال كاسي كسوغنا سيدو كلا ورر كا ايا ان تاسي كسي داريا ان قوب تا ايساق بحسدين رقي كدن بيي فالكا سي ديلك اهي وحانا ميشا تغي عيدان كا كاترسان كوا امنيغا ما عدا إلا إيو حدا سبب ترسميك أهي إيه لو توقتي نينكاس شعبك أها بلسي ميد كيسا أيا وحا لو سو قادي سي أي دي دا سي لوغو سميو باريتان ديراد أهي مجرتولي وحفا فاهين أهي أو كسو بحي دينا عسرا كيشا لامها أمانكا أو كو آدن دعدا دا سي إيو هول قلدا حيجي ee ay sameeyeen ciidamada booliska Muqdisho ayaa waxa muddooyinkii dambe ka dhacayay falal lidko ah amniga oo isugu jira dagaalo dilal qorsheysan iyo qaraxyo geysta khasaare dhimasho iyo dhaawac xoogan oo soo gaaray dadka shacabka ah dagaystow ogow hadaan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatada dalka